اشتهيت اسوي تاكوس. Okay، عندي لحم، يعني هذا اصلا مسويتها، وعندي جبن وعندي شنو هذا؟ عندي asshole face. مبين هو دا اقرا بعد انسى العربي. زيتون. So انه راح اسويها واكل. يعني هذا الضوء اصفر، احس يطلعني صفرة يا صفرة. Okay، شوفوا هذا التمر، كلش احبه، كلش احبه، اسمه المجهول. اني احب الحلا ورا الافطار، بس والله ما اكل حلا، يعني تدرون، يعني كلش اكل حلا قليل، يعني هو هذا التمر اكل. So انه شوفوا شنو اخلي بيها، افتحها للتمراية، زين هيج لحد ما تصير الفرن واسوي التاكوس. احس اشتهيت تاكوس هيجي ويا energy بارد. هذا اسمه بذور الكتان. بسم الله. كلش طيبة، كلش مفيدة، مو بس طيبة، كلش مفيدة. أحس ندمت قلت أسوي تاكوس، لأن قلت لا أسوي تاكوس، شنو قلت له أي طيب، وهسه أحس Okay، هسه نسوي التاكوس. تاكو اسمه، هسه نسوي تاكوس. المهم شلون نسويها؟ أحس كلش سهلة، ما يحتاج لها شي. وأنا يعني حاسة إن أنا بهولندا هواي يحبوها، هواية. وش ألبس gloves؟ أحسها سهلة، ما يحتاج لها شي. وأفتحها هيج، قولوا ايه ايه. أني محضرة أصلا، عندي يعني خليتها بالثلاجة لحم مسويتها، انتو بيا طريقة تريدون تسووا سووها، يعني عادي. لحم مثروم، ويا بصل ويا شوية فلفل ويا بهارات، أنا محمصتها وخليتها بالثلاجة. ترى أم بيتها، خاف عبالكم لا أم بيت كذا حركات. أجيب التاكوساية أخلي عليها هذا اللحماية، تشوفون؟ Okay، شنو تسوون بعد؟ أجيب زيتون، لازم نشوف الزيتون، لا okay قطعة زيتون. يخلوها أول شي هذا يتحمص، بعدين يخلوها هذا، بس أنا راح أخليها تسوي لأن عندي اللحم شوية بارد على مود يصير حار. كان يقول لي 4، يعني حسوي كله، يلا ما يخالف أمرنا والله. يعني أحلى شي يكون عندكم، هاي الأشياءات تكون ورمضان، وما ناكل احنا بالبيت، ناكل ببيت اهل خوخاية يوميا، فيعني على السحور. نجوع، مو تقولون عندنا أكل يعني نسويها، لا، ما عندنا أكل، يعني قصدي مو أكل السحور باقية، أكل الفطور قصدي. okay، فهاي الأشياءات اثنيناتنا نحبها، أنا أحبه، أحب أسويها هيك. يعني أنا دائما، حتى من أنا كنت بنية وكنت صغيرة، دائما أحب الأكل الحار، يعني أحب الأكل تكون حارة آكلها، ما أحب الأكل البارد، يعني أكل جديد أحب. فدائما أسوي أكل شوية قليل على مود ما تبقى زايد، حرامات وأذبه، يعني بأيام العادية، مو رمضان أقصد. so إنه هاي الأشياءات أسويها وأخليها بالثلاجة، لأن هيك مرة، لأن أفطر، وراها أروح جيم، وراها أرجع آكل بيض، okay، وراها أرجع آكل نمنمات، so أحس إنه أني سمنانة، بس يلا عادي، كم كيلو ما يأثر، الخاطر رمضان، خطار رمضان. okay حبايبي، أكمل وأجيكم. okay، كملت، زين، بس اكو هذا على مود اشغل الغسالة. هذا الخوخ ام بيت نادرة. okay، اشوفكم. هذا الخوخ وهذا إلي، so أجرب لكم هذا لأن هذا بردت شوية. بسم الله. كلش لذيذة.